السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ہپتمی روچے، ما ترجمہ کنگیں سورت یوسف ءِ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه. قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. اللہ پرمانی گوشتن ات کاروانے و دیم داتے وتی آپ پر کنوک۔ او ارسلوا واردهم، کاروان ہمیں قافلہ مسافرانا۔ و واردهم و دیم داتے وتی آپ پر کنوک۔ عربی آئی وارد گوشاں۔ وارد کئیں؟ ہما مردمے کہ مسافرانی واسطہ انتظام کنتیں، آپ انتظام کنتیں، و کجام جاگہ نندگا شریں تنظیم انتظام کنتیں۔ ف اے مسافراں، اے کاروان وتی ہمے آپ پر کنوک دیم the, اے آپ پر کنوکا وتی ڈول ایر دا چاتا۔ ڈول عربی ءَ دلو گوشنتے و بلوچی ءَ ڈولے گوشاں۔ ایر داتی چاتا، تفسیراں اتکا وہدی کہ ہمے آپ پر کنوک ڈولا ایر دنتی چاتا، گڑا یوسف علیہ السلام رنجک بیتے ہمے ڈولا۔ اے وہدی کہ کشیتیں ڈولا، چاری چکے بچکے درنجکے ہمے ڈولا، گوشتے، یا بشرى هذا غلام۔ گوشتے، اے جوانیں وشیں خبرے، اے بچکے۔ وأسروه بضاعة۔ وأسروه بضاعة، بزاں آیاں یوسف سامانانی حسابا کو چیر داتے۔ والله عليم بما يعملون، و اللہ زبریں زانوکے آ چے کنگایاں۔ وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين۔ اللہ پرمانی گوشتن بہا کتے کمیں نہادیا، بزاں کم قیمتا، دراهم معدودة، چیزے درہما، وكانوا فيه من الزاهدين، بزاں آ بیزار بیتاں چہ یوسفا۔ ادا اللہ سبحانہ و تعالی پرمائنی گوشتن بہا کتے کمیں نہادیا، بزاں کم قیمتا۔ ادا ضمیر نی کئی سرا کیتیں؟ ہمے کاروانانی سرا کیتیں یا کہ یوسف براتاں بہا کو؟ ادا حقیقتاً یعنی مفسران توکا اختلاف ہستیں۔ و ابن کثیر ہمے اختیار کتا کہ ادا بہا کنوک یوسف براتاں۔ یوسف براتاں وہدے کہ یوسف چاتا دور دا، ہر رو اتکا نشتاں چاتے نزیکا۔ چارتے کہ کاروانے مسافرے کسی گوزیتی یوسف کشی۔ و تفسیراں اتکا ہنچو کہ ابن کثیر ذکر کتا کہ یوسف سئے روچا چات توکا بی۔ وہدے ہمے آپ پر کنوک یوسف کشی، گڑا یوسف برات کاینتیں، گوشنتیں، اے مئے غلامیں تتکا۔ تو اگاں اشیا لوٹے، ما اشیا بہا کنی۔ شریں۔ یوسف ءَ گڑا چیا نہ گو من غلامے نہ آں؟ آ گوشنتیں کہ یوسف ءَ ترستا یا کہ یوسف ءِ براتاں دھمکی داتا، تو اگاں ہبر بکنے، تو بگشے تو غلامے نہ ئے، ما ترا کشیں۔ گڑا ہمے واسطہ یوسف ہچ نہ گوشی۔ ادا گڑا ہمے اختیار کنتیں ابن کثیر وتی تفسیر ءَ کہ ادا بہا کنوک یوسف ءِ براتاں، یوسف ءِ براتاں کم قیمت ءَ یوسف بہا کو، چیا آ لوٹنت کہ ما بزاں یک کسی بزیرتے ببارتے، ہر چیزے ہمینچو قیمت مارا دنتے بداں۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی پرمائنی گوشتے کمیں نہادیا بہائش کو، چیزے درہما۔ آ یوسفا چی بیزارتاں۔ آیاں لوٹتگا کہ کسی بزیرتے و ببارتے دیرے ملکیا تاکہ مئے پتے پدا مگندی۔ وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه، أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا، وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث، والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون۔ اللہ فرمائنیت، گوشت ہما مردمہ کہ یوسف بہا زرتگا چہ مصرا، چیا اے کاروانا یوسف بو مصرا بہا کو۔ اللہ پرمانی گوشتن، گوشت ہما مردا کہ یوسفی بہا زو چو مصرا، اے مرد وزیرا، وزیر خزانہ یا مصرا، تفسیراں اتکا کہ آئی نام بیتیں عطفیر بن روحیب، وزیر بیتیں مصر ءِ، خزانہ ءِ وزیر بی۔ گوشتی وتی جن ءِ واسطہ کہ اشیا پہ عزت بدار، بزاں اشیا عزت بدے، بلکہ مارا اے فائدہ و نفعی بدا، یا کہ ما اشیا وتی چک جوڑ کنیں۔ اللہ پرمائنی، وكذلك مكنا ليوسف، گوشتہ ہمے ڈولا ما یوسف جاگہ دا مصر توکا، تاکہ ما آئی زانتکاری بدییں و وابانی تعبیر بدییں، و اللہ زوراوریں وتی کاراں، بلے گیشتر مردم نزان۔ پدا اللہ پرمائنی، ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين۔ اللہ پرمائنی گوشتن، وہدے کہ یوسف سر بیت جوانی ءَ وتی، ما آئی ءَ زانتکاری و آتیناه حکما و علما، زانتکاری و فہم و علم دات۔ گوشتہ ہمے ڈولا ما دئیں مز نیکوکاراں۔ و اے آیاتانی توکا لہتے درس و دروس ہستیں، ما لوٹیں اشاں پہ مختصر بزیریں۔ اولی چیز، ما ہنچو پیسریگیں درسا ذکر کتگا کہ سکتی سوریاں گوں وشی ہوریں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنے، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، کہ سکتیاں گوں ہوریں آسانی، سکتیاں گوں ہوریں آسانی۔ ابن مسعود فرمائنی گوشتہ، اگاں سکتی ہونڈی توکا ببترتے، آسانی رو ہمودا ہونڈا چی کشیتے۔ بلے چیئے؟ مارا یقین لوٹی۔ مارا اللہ سرا یقین لوٹیتیں کہ سکتی سوری رونتیں، وشی کایاں، تکلیفی رونتیں، گریبی روتیں، بیماری رونتیں، وشی کاینتیں، بلے مارا یقین لوٹی اللہ سرا۔ اگاں ما ادا بچاری یوسف علیہ السلام، یوسف براتاں کجا بو دور دا؟ چاتا۔ پدا بہا کنگ بیت پہ چی شکلا؟ غلامی شکلا۔ کاروانا کجا بو؟ برتے مصرا بہا کتے۔ نی اللہ سبحانہ و تعالی دا تو بچا نعمتاں، غلامی چاتا چی کشگ بیتا، برگ بہا کنگ بیتا، کئی بہا زو؟ کیا؟ وزیرا مصر بہا زو۔ ہنچیں عادی مردمی انا، مثلاً کہ دہکان کاری بفرمائنیتے، یا کہ تکلیف بکن، تنگی بکن، ہنچیں کار و ہنچیں چیزے بفرمائنیتے کہ یوسف تکلیف بی بی انا۔ وزیر مصر، خزانہ وزیر بہا زو۔ اے اللہ تقدیر ہم چارے۔ و پدا چی گوشتی؟ وتی جنین واسطہ، ایشی کار مبند لوگ توکا۔ گوشتے عزت، پہ عزت اشیا بدار، عزتی بدے، بلکہ مارا فائدہ و نفعی بدنتے، یا کہ ما اشیا وتی چک جوڑ کنیں۔ بچا اللہ سبحانہ و تعالی تقدیر چے ڈولیں۔ ہمے واسطہ اللہ آخری آیت چے گو؟ گوشتے ہمے ڈولا ما یوسف جاگہ داتا مصر توکا و زانتکاری داتا۔ گوشتے ہمے ڈولا ما مز دئیں کیا؟ نیکوکاراں۔ شرط ہمشیں کہ مردم نیکوکار بہ بیتیں۔ شرط ہمشیں کہ اللہ سرا انسان یقین و بھروسہ بہ بیتیں، گڑا سکتیاں چہ رند وشی کایاں، سکتی و سوریاں چہ رند وشی اللہ سبحانہ و تعالی کاینتے۔ او ادا دگہ یک موضوع کہتے ہیں فراسہ۔ فراست چیے؟ ابن مسعود روایتاں اتکا کہ ابن مسعود فرمائنتا، گوشتے، افرس الناس ثلاثہ۔ گوشتے، فراست دارتریں مردم سیاں۔ فراست داریں مردم کئیں؟ فراست داریں مردم ہماہیں کہ دیمیں مردماں ہنچو گندی، آئی طبیعت زان، آئی اخلاقاں جاہ کاری۔ بزاں ہنچو کہ مردماں پچ گندیت، آئی جاہ کاری چہ ڈولیں مردمے۔ اشیا فراست دار گوشاں۔ ابن مسعود فرمائی، گوشتے، فراست دارتریں مردم سیاں۔ گوشتے، یکے وزیر ہمیں مصر ء، وہدے جنین واسطہ وتی گوشتے کہ یوسف ء عزت بدے، چیا آئی ء کہ یوسف دیت، زانتے کہ یوسف چہ ڈولیں مردمے۔ گوشتے، دومی شعیب جنکیں۔ شعیب موسی قصہ ء کہتے۔ موسی وہدے کہ مصرا چہ تچیتیں، دنگا موسی ادا پیغمبرے نبی۔ چہ فرعون ترسا مصرا چہ تچی رو مدینہ۔ سر بیتیں آنگو آپا مدینہ، گندی شپانک وتی دلوتاں آپ دئیگایاں۔ و دو جنین آدماں نشتگاں یک کرا وتی دلوتاں آپ نہ دیگیاں۔ گڑا موسی جست اش کن، شما چیا وتی دلوتاں آپ نہ دیئے؟ آ گوشنت، ما انتظار کنیں تاکہ اے شپانک وتی دلوتاں آپ بدیاں، ما نہ لوٹیں کہ ما مردیناں گوں بزاں ہور ببیں و مئے پت کماشے اتک نہ کن، وتی دلوتاں آپ دات نہ کن۔ گڑا موسی علیہ السلام اے دوئیں جنین آدمانی دلوتاں آپ داں و رو یک کرا نندی۔ بچا غریب بی، محتاج بیتیں، اے ملکے وتی ملکے نہیں، غربتا اتکا، بلے ہچ نہ لوٹی۔ گڑا ہمے جنک دوئیں جنین آدم رواں لوگا وتی پت واسطہ گوشاں کہ تو اے مردا بزی پہ مزدور کاریا۔ چیا؟ ہمے جنکاں چہ یکے بزاں فراستے، وہدے کہ موسی ءَ گندی اے ڈولیں مردمے، آ زان کہ اے شریں مردمے۔ گڑا دومی مردم فراست دار ہمے جنک، ہمے جنین آدمے۔ و سیمی مردم، ابن مسعود پرمائنی، ابو بکر، وہدے کہ وصیت کتا کہ خلیفہ منا چہ رند عمر رضی اللہ عنہ۔ ابن مسعود پرمائنی گوشتا ہمے سئیں مردم فراست دارتریں مردماں۔ و یک حدیثے اتکا نبی صلی اللہ علیہ وسلم پرمانی، ببچے چہ مؤمن فراستا، آ گوں اللہ نورا چاریت۔ بلے امام البانی پرمائنیت کہ اے حدیث ضعیف حدیثے، صحیح حدیثے نہیں۔ و فراست گیشتر مردم توکا کدی کہ پہ نیکوکاری ءَ، نیک و صالحیں مردماں اللہ سبحانہ و تعالی فراست داں، آ دیمے مردماں چاریت و زان کہ اے دیمے مردم چے ڈولیں مردمے۔ و اے لہتے احکام و مسائل اتاں و اے آیت من ترجمہ کتاں شمئے دیما۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔